فرینڈز سکول والا سپورٹس دا اتھاں پروگرام شروع تھیا پئے دوستو۔ اے فرینڈ سکول دا جتنے بچے ہیں اتھاں انہیں شرکت ہے۔ فرینڈ سکول دا پرنسپل صاحب تے آنر ہے دوستو۔ اے ہفتہ جیڑھا نا جاری رہسی۔ اج تریجھا ݙینہہ ہے، گودا جمیل خان۔ اچھا۔ جی ہاں۔ اے کتنی وار جاری رہسی؟ الحمدللہ سارا سر۔ اچھا۔ ہر سال تھیندے، سیزن 6 ہے ماشاءاللہ۔ جی، جی۔ 6 ݙینہہ دا سارا سپورٹس گالا ہوندے۔ اچھا۔ ٹھیک ہے، انہیں اندر سارے کیمپس نے ٹیماں ہوندن۔ جی، جی۔ جی۔ اے ہفتہ جاری رہسی؟ اے ہفتہ پورا جاری رہسی۔ تہاݙی فرینڈز، فائنل تھیسی۔ تہاݙی فرینڈز اکیڈمی دے پوری مقصد بچے اتھاں آئے کھڑے۔ سارے انہیں ٻالیں دے اپݨے ٹیماں ہن سارے۔ اے تہاݙا عنوان مقصد کیا ہے نا مقصد؟ اے ایک اچھی ایکٹیویٹی ہے، فزیکل ایکٹیویٹی ہے، ٻالیں دے اندر نظم و ضبط پیدا شعور پیدا کرݨ۔ شوق پیدا تھیندے، ٻالیں دی صحت بھی انہیں نال اچھی تھیندی ہے۔ جی، جی۔ جی، جی۔ دن بدن انہیں دے اندر مزید سمجھو ایک حوصلہ ودھ ویندے۔ پیدا تھیندے انہیں اندر۔ تعلیم دے حوالے نال وی مقصد تہاݙا ایک اچھا نظام ہے۔ تہاݙے سکول تعلیم دا اچھا معیار ہے، الحمدللہ۔ الحمدللہ۔ کمپرومائز کوئی نہیں۔ نصابی سرگرمیاں دے نال، ہم نصابی سرگرمیاں وی نال نال تھیندیاں رہ ویندن سہی۔ جی، جی۔ تے انشاءاللہ تعالیٰ ایں چیز دا رزلٹ تے بھی بڑا پازیٹیو اثر ہوندے نال۔